اڙي توکي چيو هوم نه ته اهو سيٺ جو پٽ ڏسان ته توکي ڪيترا ڏينهن ٿو کارائي. هڪ ڏينهن توکي ڌڪا ڏئي گهران ڪڍندو. نيٺ بڇڙو ٿي آئين نه. هليا هليا. هتي توکي به ٻين وانگر پناهه ملندي. ڀليو آهين بابا ڀليو آهين. مان توکي چتاء ڏيڻ آيو آهيان ته ڪٿي ڪورٽ ۾ مان تنهنجي خلاف نه شاهدي ڏيڻ تي مجبور ٿيان. هون. چئبو ته ڳالهائڻ سکي وئين ها؟ اڙي تو جهڙا ڪيترائي منهنجي پٺيان آهن. هاڻي ماٺ ڪري وڃي ڪمري ۾ ويهه. مان اڳي ئي پريشان آهيان، وڌيڪ مون کي پريشان نه ڪر. مان به انهي پريشانيء ۾ واڌارو ڪرڻ آيو آهيان. سٺو انهي ۾ ٿئي ته اصغر کان ڇوڪري پنهنجي هٿن سان وٺي نازڻ کي پاڻ واپس ڪر وڃي، نه ته سٺو ڪونه ٿيندئي. ڇورا ڪهڙي هوا گهلي آ؟ سڀ پيا ٿا شاهدا شاهدا ڪيو. اسلم کي اڃا تڙي مس ڪڍيو اٿم ته وري تون اچي بيٺو آهين. هل هاڻي هل. گم ڪر پنهنجي اها منحوس شڪل ته کائين نه پادر. هل هاڻي هل. اسلم ته ٽري ويو پر مان ٽرڻ وارن مان ناهيان بابا. مان توکي وارننگ ٿو ڏيانء ته شام ڇوڪري وارثن تائين پهچڻ گهرجي نه ته. ڇا ڪندين؟ تو نصروء کي سمجهيو ڇا آهي؟ ها؟ ڪجهه به نه نصرو سيٺ ڪجهه به نه. صرف زهر کائي کيسي ۾ چٺي وجهي ڇڏيندس ته مون کي زهر نصروء ڏنو آهي ۽ منهنجي موت جو ذميوار به منهنجي پيء کي سمجهيو وڃي. منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. توکي به انهيء ڇوري عذرا چيو آهي ڇا؟ تو تي به بار رکيو اٿئين ڇا؟ ماڻهن جي مجبورين کي ڪيترو خريد ڪندين؟ آئيني ۾ ڪڏهن پنهنجي شڪل تي غور ڪيو اٿئي بابا؟ تنهنجي عمر هينئر الله الله ڪرڻ جي آ ۽ الله الله ڪر. ماڻهن کي پنهنجي مرضيء سان جيئڻ ڏي. ملي ويندي شام تائين مالڪن کي. پٽ تون کٽڪو نه ڪر. ملي ويندي مائٽن کي. تون هلي اندر آرام ڪر. عذرا، عذرا مان ته سوچي به نٿو سگهان ته تون منهنجي عزت کي ائين باغن ۽ بازارن ۾ وتندي اڇلائيندي. ڀلا توکي ڪهڙي ضرورت هئي ان گنڊي سان ملڻ جي؟ ميان، ميان تون ڀليو آهين. ڀلا هي ڇو گنڊي سان ملندي؟ اڙي هي ويچاري ته پنهنجي ڏاڏي سان ملڻ وئي هئي. ٻيو ڪاڏي وڃي ئي ڪونه. هي ته ويچاري ڏاڏي سان ملڻ وئي. پڇيس، پڇيس، باغ ۾ ڪنهن سان ملڻ وئي هئي؟ ها؟ اهو اصلو پٺيان پٺيان پئي آيس. ها؟ مان پاڻ پنهنجي اکين سان ڏٺو هيومانس. هاڻي هي اسان جو سڄو خانو خراب ٿي ڪري. ڪهڙي ضرورت هئي هن گنڊي سان ملڻ جي؟ ڇا جي لاء وئي هئينء؟ تون ڪڇين ڇو نه ٿي؟ تون چئو نه ته آئون ڪونه هيس. ها بابا، مان وئي هيس اسلو سان ملڻ. ڇو؟ غريب آباد جون ناريون. ڏس ڀاء، عذرا ڪيڏي نه بردبار آهي. اڪيلي سر دشمن سان ڪيئن نه مهاڏو اٽڪائي وئي ۽ ان کي ڇڏڻ به مڙس ماڻهو جو ڪم ته ناهي. مان ڇا ٿو ڪري سگهان يار؟ منهنجي هٿ وس آخر آهي ڇا؟ چاچو نصر لاء ته تنهنجي هٿ وس آهي. ائين جيڪڏهن منهنجي محبت هجي ها نه ۽ بابا ڪجهه ڪري ها نه، مان ته الائي ڇا ڪري ڇڏيان ها. تنهنجو جهان ٻيو آ شهريار. خدا نه ڪري تنهنجو پيء منهنجي پيء جهڙو ٿئي. پر توکي ڪوشش ته ڪرڻ گهرجي. ڀلا اسلم ڪجهه ڪري سگهي ٿو ڇا؟ شهريار ٻئي جوڙا آهن. ممڪن آ ڪجهه ڪري به، پر ٿيندو ڪجهه به ڪونه. باقي ڇوڪري ڪٿي آ، اها انهن ٻنهي کي خبر آهي. بابي کي به خبر آهي ۽ اسلم کي به. يار پوء ماٺ ڪري ويهون. سو به ان لاء جنهن جي لاء تو گهر ڇڏيو آهي. دربدر ٿيو آهين. ٺهي نٿو يار. ڇا ڪيان؟ چاچي سان مل. جيڪڏهن انهي ڪجهه نه ڪيو نه ته پوء اسلم سان جهيڙو ڳنڍبو ۽ اهو جهيڙو مان ڪندس. اما، علڻ ايندو ته توکي ڏسي ڏاڍو خوش ٿيندو، ڏاڍو خوش ٿيندو. ٻيجھر ڏٺو به ڪونه اٿئي توکي. او ابا، ڏسين ڇا ٿو؟ تو واري ماروٽ ٿئي غزالا غزالا. نڪ، ڪهڙو مامو ڪهڙي غزالا؟ امان، هيء ته حور آهي حور. غزالا منهنجي ڏٺل آ سنگهري. او ابا، تو غزالا کي ننڍي هوندي ڏٺو هو. جوانيء ۾ گند به ڦولارجي پوندو آ. اڇا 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 غزالا واه واه السلام عليڪم. وعليڪم السلام علڻ خوش آهين؟ ها مان به خوش آهيان اصل ڏاڍو خوش آهيان. علڻ کان وڌيڪ مان گهڻو خوش ٿيو آهيان. تون خوش آهين چنبو هڻائي تنهنجي پڦيء ئي ڌيء آ. ڀلي آئين جي آئين بسم الله آئون ڪيان مامو خوش آ مامي به خوش آ. ۽ مامي ملوڪا به خوش آ. اڙي تنهنجي مامي ڇا ۾ ٿي ري تون اسان جو مائٽ آهين اسان جي گهر جو ڀاتي آهين پلال مان لڌل اهڙو بوٽ هڻندومانء نه ڳالهاء سڀئي خوش. ابا وڃ ڪا ڪڪڙ ڪهرائي کڻي اچ. مارو ٽهين آئي آ ته ڪو پلاء چاڙهيائون. هڪڙي ڪڪڙ سڄو کارو کڻائي ٿو اچان. آخر منهنجي ماروٽ جو آئي آ. هل ڙي هلڻ هل، کارو ڪڪڙن جو. هاء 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 اڄ ته وڏا ڍؤ ٿيندا ماسي، اڄ ته وڏا ڍؤ ٿيندا. 12 مهينا ٿيا آهن ته ڪڪڙ جي هڏي ڪانه سڪي مئا آهون. اڄ الڙ ڪنهن جي صدقي اڄ کارا ٿو آڻي کارا. ثواب خاطر اڌ ديڳڙو ته کائيندس، اڌ ديڳڙو. هل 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 دير نه ڪر. اٿ اٿ. ڳالهين کان ڦرڻ ۾ به دير نه ڪندو آهيان. اڙي هن کي ڏسي ماڻهو پيا ٿا ڦٿڪن. هليا هليا مان توکي ڪڪڙ جو پڇ ٿو چوپران. ها مان مون کان وڌيڪ نفاقون آهي پاڻ کائي ويندي تون نالو رڳو اسان جو. هاڻي ته ٻڌوئي نه، هاڻي ته هانء تي ڇنڊو پيوئي. تنهنجي لاڏلي ڀاڻيجي ڏينهن ڏٺي جو اسلم سان باغ ۾ ملڻ وئي. جڏهن تنهنجي لاڏلي اسلم سان باغ ملڻ وئي هئي نه ته پڻس به ڏٺو تس. چوٽيء کون وٺي ڦيراٽي نٿو کارائينس، گهر کون نٿو ڪڍيس، ماڻس کي به ڪڍ نه. بصران بصران ائين ڪونه هوندو، ائين ڪونه هوندو. توکي ڪا ضرور غلط فهمي ٿي آ. ڀلا عذرا ڪيئن ملندي اسلم سان؟ چري ٿي آهين ڇا؟ ايڏو ڏائڻ مون ڌڪ کاڌو ٿي، تڏهن به اعتبار نٿو ٽٽئي. وڃ نه ڏائڻ کان وڃي پڇ نه ته تون اسلم سان ملڻ وئي هئين يا نه؟ سڄو هٿ هن ڏائڻ جو آهي ته جيئن احمد سان مڱڻو نه ٿئيس. ٻي وري ڪهڙي ڪارگري ڪئي اٿئي؟ ڪونه ٿي کپي اها مون کي ڏائڻ، رڳو منهنجي اکين جي اڳيئون ٽارين. آخر ضرورت ڪهڙي هئي اسلم سان ملڻ جي؟ آخر اهڙي ڪهڙي قيامت اچي وئي هئي عذرا؟ ظفر ڇا چوندو ته مان سان ملي افعالي وڃائي ويهي رهي آ. اهو ڪنڌ هيٺ ڪيو ڇو ويٺي آن؟ ڪڇ نه، وات ۾ مونگ اٿئي ڇا؟ ڇا پڇان امان، ڪهڙو ڏوهه ڪيو اٿم؟ ڏينهن ڏٺي جو اسلم سان ملي آهيان ۽ ڇو ملي آهيان اها به توهان سڀنين کي خبر آ. پر توهان کي شايد منهنجي واتان ٻڌڻ ۾ مزو ٿو اچي. مان ته ڪونه ٿي سمجهان ته ڇو ملي هئينس، پڻهين لائق آ، من اهو ڪو سمجهو هجي. هتان ته ڀڄندو ويو آ. ڀلا ٻڌاء ڇو ملي آهينس؟ شاهده جي لاء ملي آهيان امان. مون هن سان سودو ڪيو آ. ڇا؟ سودو ڪيو اٿئي؟ پيء ماء جي عزت جو يا وري پنهنجي هن جواني جو؟ پر ڪڍيا اٿئي ڇوري، ڳالهائڻ به سکي وئي آهين. ٻڌاء ڇا جو سودو ڪيو اٿئي؟ ها ها پنهنجي جوانيء جو سودو ڪيو آ مان. جيڪو مون کي شاهده آڻي ڏيندو، مان انهي جي ئي ٿيندم. منهنجي جواني، منهنجو نالو، مان سڄي جو سڄي ان جي ٿي ويندس. ٻڌي ٻڌي سڙي خاڪ ٿي وئي آهيان مان. مان نڀاڳي آهيان. مان کڻان اها شاهده. نه ڏينهن جو آرام آ، نه رات جو سڪون آ. ڇا ڪيان مان ٻيو؟